ڀائو بيٽ کڻي ٿي کيڏڻ مٿي ئي رهندي آ. ها ڀاء ڇو ڪونه ٿي کيڏڻ اچي ظاهري آ ورتي ته کيڏڻ اچي ٿي. الائي ڪهڙي يار پڇيو مان هي ٽوپلو سندو ٿي. ها ڀاء منهنجو سندو آ. الائي ماڻهو اڄڪلهه هو ڌاري ڌاري پائي سگهندا. هڪ وڏي پينٽ شرٽون پاتيون ني هي رٻڙ جي آ. ظاهري ڳالهه آ رٻڙ جي آ ٻيو ڪپڙي جي هوندي آ. ڀائو هي بيٽ ڪاٺ جي آ. نه نه اسٽيل جي آ. ظاهري ڳالهه آ ڪاٺ جي آ. نه پڇڻ به صحيح آ ڪهڙي خبر آ اڄڪلهه نيون شيون ٺهن پيون ڏس ٻڌ ڀلا تون بيٽنگ ڪندو آهين بالنگ؟ نه آئون ته پر کڻي اڏرندو آهيان سڄي گرائونڊ ۾. ظاهري ڳالهه آ بيٽ پيا ته بيٽنگ ڪندس نه يار. جهڙو ڇو ٿو ڪريان پڇڻ منهنجو يار ڄاڻ آ ڪهڙي طريقي جو پڇڻ آ. يار انٽري وٺندا آهن ماڻهو هر شيء جو تون انٽري وٺڻ به ڪونه ٿو ڏين يار. انٽري وٺ نه. پاڻ ته وٺان پيو توکان. توکي پڇان ٿو هي ٽوپلو ته سندو آهي پراوا تون نه. ڪلهه ته مول اهي پايا آهن مان تڏهن ته پڇان نه. نه هي ٽوپلو منهنجو ڪونهي هي گرانٽ ۾ اڇليو پيو اتان کڻي آيو آهيان. پوء ڇو کڻي آيو آهين؟ وري يار ساڳي ڳالهه. نه تون پاڻ ته چوين نه يار. مون کي سندي سندي شيء لڳي ئي ڪانه ڪا شيء. باٽي اٿئي يا پلاء لڳندي اندر؟ نه ڪپهه ڀريل آ. نه ظاهري ڳالهه آ باٽي آ. سلمان خان جهڙي باڊي آ سلمان خان جهڙي. الائي الائي چو الائي ماڻهن کي باڊي ٿا ڏيکاريون تڏهن به هڪڙا ماڻهو ائين به هوندا آهن نه اسان جو نقل باڊي وڻندا آهن اسان تڏهن تصديق هي نقل باڊي آ هي نقل باڊي آ هي نقل باڊي آ. اري بابا مان پڇان ٿو چڙ ڇو ٿو ڪرين. يار دماغ نه کا گسوٽ گسوٽ يار. نه مان ته وڃان مان گذريم به مان چيو هي بيٽون کنيون ويٺو آ هر شيء کنيون ويٺو آ اچي ٿي راند هلائين. ڪم ڪرڻ ڏي يار اسان کي بس ڪرڪيٽ کيڏ بس گس وٺ يار پريڪٽس ڪر واسطو ٿي واسطو ٿي ڪٿي ڪرڪيٽ جڏهن مان کيڏندو هوس واسطو ٿي هڪ وڏي پليئر تان بابا ري سڃاڻو ڇو ڪونهي واسطو فلاڻ فرينا واسطو هر ڳالهه يار سڀني کي سڃاڻان ٿو يقين ڪونه اچي سڀ يار ڇو شڪل ڏسي يقين ڪونه اچي يار هي شڪل گهٽ آ يار شڪل گهٽ آ تڏهن چوان ٿو نه گس وٺ ها مان ته وڃان ٿو وري به توکي پڇان ٿو بال ڪرا هل گس وٺ هيڏانهن مان وڃان ٿو. بال ڪر بال ڪر. نه اڙي نه کلاڙي ٻيا ڪاٿي آهن؟ يار هيترا کلاڙي تو هي نظر ڪونه ٿا اچن کلاڙي ڪٿي آهن يار؟ نه هتي ڏس ڪهڙا کلاڙي هوندا آهن سامهون پر انڊيا ري ڪڏهن ميچ نه پتو ڪا هي گرائونڊ نظر اچي ٿو هي گرائونڊ آ هي ڏس گرائونڊ آ. پوء تون ڇو هتي بابا رستي آ پريڪٽس پيو ڪيان. گهٽ آهيان يا زميندار آهيان سندي ڪڻڪ پريڪٽس پيو ڪيان. نه بابا ڏس مان توکان اهو ٿو پڇان معنيٰ تو هو هن ۾ چلي ويو انڊيا ڪڏهن ويو انڊيا. يار وري ساڳي جٽن واري ڳالهه. هيء هيء بيٽ انڊيا وڃڻ جهڙي آهي. هي ڏس هي ڏس ٽيپ بال جو کلاڙي آ بابا ٽيپ هي گلن جو کلاڙي آ گلن جو انٽرنيشنل کلاڙي نه آهيان. ها ها ڪڏهن معنيٰ ستو معنيٰ آهي ڪڏهن ستو. وري ساڳي ڳالهه. ستو ڪڏهن لڳندو آ ستو. الائي ماڻهو ڇڪو هڻندو آهي.